تو بن پيارا ڌار حياتي ڪهڙي ڪم جي يار حياتي. شهر ڪڙيو گاور کان سيٺ راجا جي لکل تحرير تنهنجي ياد جي وريا وير پروگرام ۾ شامل ڪندا هلون. سيٺ راجا ڪمار بيوفا محبوب کي ميارون ڏيندي ڪجهه سٽون لکي ٿو. روپچند ڀاء زندگي ۾ ڪڏهن ڪڏهن هيرن جهڙا محبوب ماڻهو ملندا آهن ۽ ملي ۽ وڇڙي به ويندا آهن ڇو ۽ ڇاجي ڪري؟ اسان جي به ان گلاب جي گل جهڙي محبوب سان 2015 ۾ اک اڙجي وئي ۽ ائين ئي محبت جو سلسلو شروع ٿي ويو ائين ئي وچن ۽ واعدا ٿي ويا ته ڪڏهن به ساٿ نه ڇڏينداسين پر خبر ناهي ته ڇو ماڻهو جلدي محبت مان ٿڪجي پوندا آهن. ماڻهن جي دليون مٽجي وينديون آهن. پر هن کان جڏهن محبت جي شروعات ٿي هئي، تڏهن هي دنيا سڄي مون کي جنت جيان لڳي هئي. هن جو گلابي گل جهڙو چهرو، هن جون ڪينجهر جهڙيون اکيون، هن جي هر ادا، جنهن هي من موهي وڌو هو. سچ جي پڇين ته تون منهنجي خوابن ۽ خيالن ۾ سدا وسندو هو. هن پرين کي مون هن دل جو ڌڻي سمجهيو هو. هي راجا سيٺ چئي هن سان بي پناهه محبت ڪئي هئي. هن سان بي پناهه محبت ڪئي هئي. بي پناهه پيار ڏنو هو. هن جي يادين سان. ۽ هن جي خوابن سان ۽ هن جي ڳالهين سان هن جي کلڻ سان ۽ مرڪڻ سان هڪ محبت جو سلسلو جڙيو رهيو ۽ ائين خبر به ڪانه پئي هئي ته اهو محبوب ماڻهو 2016 ۾ هميشه جي لاء جدائي جو هٿ ملائي جدا ٿي ويندو. سچ پڇين روپچند ڀاء، تڏهن دل جي دنيا ئي اجڙي وئي هئي ۽ ڀروسا ڀورا ڀورا ٿي ويا هئا. دل کي ايتري به تڪليف ٿي هئي ته ماڻهو ڪنهن سان ايتري محبت نه ڪري. پر ڇا ڪجي، ماڻهو دل جي هٿان مجبور هوندو آهي. محبت ڪئي ناهي ويندي، محبت ته ٿي ويندي آهي. پر ڇا ڪجي هن سان اسان جي اها محبت ٿي هئي، جنهن کي اڄ تائين وساري ناهيون سگهيا. هو ائين ئي اسان جي زندگي ۾ آيو هو ۽ ائين ئي جدا ٿي ويو. ائين ئي بي وفا ٿي هليو ويو. اسان ڪڏهن سوچيو به نه هيو. هلي به رات جو توکي او پرين ياد ڪيم. ڪالهه به.